اهو بابا. ڇا پٽ؟ اهو مون چيو پئي نه پوء ماڻهو جي جڏهن ماڻهو پوء. پوء ڇا؟ ٻڌاء پٽ، هي ڇا هي هتي ويٺا آهيون؟ نه مون چيو پئي ماڻهو جيڪڏهن وڃي نه ڪيڏانهن. ها پٽ ها. پوء اهو مون چيو پئي ته اهو ثناء الله آهي نه. ها. ٻيو دلبر آهي. ها. اهي ٻئي وڃن ٿا ميڙي تي. اڇا. پوء مون چيو پئي نه آئون ڪر وڃان ته پوء بابا اهي پئسا ٻه ٽي ملي وڃن نه پوء مزو اچي وڃي. پئسا پٽ اهي ٻچن لاء ته ڪمايون پيا، هي توهان جي لاء ته ڪمايو آهي. واھ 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 واھ. هي سڀ هي توهان جي لاء ته آهي. واھ پوء مون کي تون ائين 2-3 هزار جي ڏيئي ويسين نه آئون مون تي کوهه تي به چڙهان پوء جهولن تي لڏان آخر مٺائي واعدو بابا وٺي ايندس امان لاء تو لاء مٺائي وٺي ايندس ها. 2000 آ سائين 2000 ڏيان. 2000 2500 ڪري ڏي 2500 ڪري ڏي. 25 3000 ڏي. 3000 ٿو ڏي. ڀلي پوء ته ماڳهين حق ٿي ويو ڏي مون کي پورا. وري مٺائي ماڻهن لاء مون لاء جام وٺي اچ. مٺائي بابا آئون 1000 جي مٺائي وٺي اچان هو. ۽ آئون ڇا ميلي تي معنيٰ اهو وڏو ڪو جهولو ان تي ڀلي چڙهان. ها ان تي ڀلي ڊپ ٿيندو ني نه ٿورو خيال. ان تي ڪون ٻيڙي تي چڙهندس. ها ٻيڙي تي. تون بس پئسا ڏي ته آئون وڃان دير نه ڪران. ها پوء پئسا ڏي ها. ڀلي ڀلي. ڦلا وٺي ايندس پوڙهي لاء تو لاء. ها ها. تون وري پوء ننڍڙي ڀاء لاء اهو گاڏي به وٺي اچجو ڪون جيڪا ٽين ٽين ڪندي آهي. پوء بابا پوء پئسا ايترا پوء سڀ اوهان لاء وٺي اچان پوء آئون ڇا گهمندس. 3000 رپيا ڏيان ٿو تو. ها ڏي ڀلا پوء ماڻهو ها ٽي ٽي وٺي اچج فلاڻو وٺي. صحيح آهي نه اچي. هل بابا پوء آئون هلان ٿو ها دعا ڪج منا ميلي ۾ مزو ايندو تون. خيال ڪجي پٽ سردي لڳي. ٺيڪ آهي بابا الله تو خوش رکي. اهڙا هجن پي منا اهڙا هجن ها. آيسي وڏو آهي هاڻ پاڻ کي خبر ئي ڇا ڪرڻو آهي محبوب جي پئسا کڻي اچي ويو آهي پينٽس کان کڻڻ. اڇا. ها آهي ونار پي پڪو پر محبوب پئسا ان طريقي سان ڪڍي ايندو جن جي ڪا انتها ئي ڪونهي. ها هاڻ پاڻ کي خبر ئي ڇا ڪرڻو آهي. مون کي نٿو لڳي يار پئسا کڻي اچي. پي کي اهڙي چاٻي گهمائي ٿو 2-3 هزار کڻي ايندو. 2-3 هزار کڻي ايندو نه. پهرين ته پوء يار آئون موتي جا کوهه ڏسندو هوس موٽر سائيڪل ڪيئن ٿا هلن گاڏيون اندر هلنديون آهن. تون سڀ چيگلا گهمجي پهرين پاڻ کي خبر ئي ڇا ڪرڻو آهي. ٻيڙي تي چڙهندو هوس يار مون کي موتي جو کوهه ڏسڻو آهي ڪيئن به ڪري ڏسان آئون ثنا لاء ڏسندو هوس. چئه ايترو ٽيم ٿيو ڪڏهن موتي جو کوهه ڪونه ڏٺو آهي ڪڏهن ڪونه ڏٺو آهي. ان ۾ گاڏيون هلن ٿيون موٽر سائيڪل پوء ڪارون گهمن ٿيون گول گول. ها اها گهمندا رهي خرچ محبوب جو هوندو. ها پوء پاڻ کي خبر ئي ڇا ڪرڻو آهي. پهرين هلنداسين اتي چنگلا بنگلا گهمنداسين. پهرين پاڻ ڇا ڪنداسين اتي هلي اهو ڪونهي سنڌي ڪڪڙ آهي سنڌي ڪڪڙ. سنڌي ڪڪڙ ڪوڙائينداسين کائي پي لڙ ٿي آخري مري ڪڪڙ جو جوس پينداسين. سي ڪهڙو مزو پيو آهي. خرچ ۾ ابا دڪان وارا. ها. هي سوپاري کا ڏي ڀلا. سوپاري ڪرا. لاٽري آئي ٿي لاٽري نئين نئين. ڪهڙي لاٽري آئي وري؟ 1000 رپيا رات امرايا کليا اٿئي 1000 رپيا. گهڻي واري؟ پنجن واري؟ ها. پنجي واري مان 1000؟ ها. ٻه لوٽريون ڏي ڀلا. هل ڀلا ڏيان ٿو. ڪڍن ته چام ائين اوهان دڪان وارا ڪڍيو. ها ڪڍ بابا ڪڍ تون. ها ڪسايان پڙي ٿي. ته ضرور هل پڻ 100 ڪلو ٿي. هل ڏيان ٿو ڏيان ٿو. وري 100. او 10 روپين ۾ 200 رپيا. هتي اڃا ڏي 1000 جون ڏي 1000 جون. 1000 روپئي جون. ها 1000 جون. ها 1000. اڃا ڏي اڃا ڏي 1000 جون ڏي. 1000 روپئي جون. واهه ري واهه. 3000 روپئي لاٽريون. نڪرن ئي ڪونه خالي پيون نڪرن سڀ هاڻ. پوء تنهنجو ڀاڳ آهي. هاڻ هي خالي. پوء نصيب آهي. خالي. ابا 1000 جون کليون ڪونه کليون خالي نڪتيون وري 1000 جون ڏي اڃا. هل ڀلا اچي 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 واهه ري واهه. ميلي تي ويس ته پر هاڻ ڇا هي به خالي. سڀ خالي. پوء تنهنجو ڀاڳ آهي واهه آئون ڇا ڪريان. آخري 1000 بٽو ڏي اڄ يڪو آزمايان ڀلا يا الله بس هاڻ کول ڪيئن ڪري هاڻ مري وياسين. ابا اهي ايتريون منهنجون لاٽيون سڀ خالي نڪتيون 3000 جون پوريون ڦريون مون کي پئسا واپس ڏي آئون پوء خالي نڪتيون آهن آئون ڇا ڪريان. پوء تون ليٽري رڳو خالي وڃي ٿا وڃ ڪونهي آئي هل نڪر. هل يار سي ڏاڍو يار مون کي هڪڙو سوٽر وٺي ڏجانء ميلي مان. اچي ويو محبوب اچي ويو. محبوب اچي ويو. لي محبوب. وي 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 ڏي خبر. محبوب اڄ مال کڻي آيو اٿئي ثنا لاء مال. ميلي تي پا گهمڻ هلنداسين. پئسا وئسا کڻي آيو بندوبست ڪري آ. ها مال کڻي آيو هوندو پڻس کان پئسا وٺي آيو. اهو ميلي تي پا نه هلون. ڇو؟ سي جام آهي يار. ڇا جي ڪري؟ سي جام آهي يار اڄ سي ايڏو سي آهي. سي ته آهي ڇا تون ڳالهيون پر يار سڀ تيار لڳا پيا آهن. ۽ ٻڌ اهو پنهنجي گاڏي آهي نه موٽر سائيڪل اهي ڪاغذ ئي معنيٰ پوليس وارا وڏو چيڪ ٿا ڪن. بابا هلنداسين اسان تياري لڳي پئي آهي. ڳالهيون پيو ڪرين. يار اهو پئسا بابا ڏنا ڪونه چي ڌنڌا ئي ڪونهي ٺپ نه. ڇا ڌنڌا ڪونهي؟ ثناء الله ٿي ڪونه ٿو سگهي يار هن کي وڏو پئسا ڪونه ٿا ڏين. پئسا تنهنجي پيء توکي ڏني ايندي ڳالهه سڌي ٻڌاء اسان کي. يار اهو اصل ۾ ڳالهه ٻڌائين ڇا ٿيو بابا ويچارا ٽي ڏنا مونکي 3000. ڇا؟ مون کي چيائين ته تون 3000 کڻي وڃ ميلو ٻيلو گهم. مون چيو مٺائي به وٺين چي ڀلي پٽ تون منهنجو پٽ آهين راڻو پٽ آهين تون گهم ڀلي پر مسئلو تين ٿيو آئون آيس پي وچ ۾ ڪون شبير قمبراڻي وارو ڪون دڪان آهي ان وارو ڇورو حرامي ويٺو هو مون کي چيائين چاچا چاچا تون هن کي لاٽري وٺ هزارن جا نوٽ ٿا نڪرن مون چيو ٽن مان ڇهه ڪريان ڊبل لالچ انسان کي مون يار ڇا ڪيو غلطي مون ٻه پهرين لاٽري منهنجي کلي سو سو جا ٻه نوٽ انسان لالچ ۾ مون چيو اڃا وٺان ڇهه ڪريان نوٽ هزارن هزارن جا پوء هلون پاڻ ميلي ۾ سٺي هنڌ گهمي ڦري اوڪي ٿي مٺايون ٻٺايون وٺي اچون پوڙهي ٻوڙهي لاء پر يار هو مون کي پوء سڀ لاٽريون خالي نڪتيون پوء مون ڇوري کي چيو اهو غلط آهي پوء ڇوري 3000 اتي تو اتي لاٽري ۾ هارائي ڪڍي ڇڏيو ڇورو لالت نئي سنگت رتي ڪري لارائي ري ان ۾ سڀ پئسا هارائي ري بس يا ٿيندو آهي بس يار ڪارو ڪري ايڏي يار وڏي فون ٿي اچي پوڙهو ڇا هلو بابا. هلو پٽ. پٽ ڏي خبر ميلي ۾ سي وي آهي نه؟ اهو ميلي ۾ ها سي ڪونهي سي سنگت وارا گڏ آهن سالو بالو ڪوٽ سي ڪونهي ايترو ها ها ميلي مزو. ابا پوء تون ميلي ۾ ويو هئين نه ڪو دول نه ڪو ڌماڪو نه شور نه شرابو. پوء آواز ڪا شيء ڪونهي آئي. اهو شور شرابو ميلي ۾ ڪونه ٿو ٻڌ. اهو شور شرابو هاڻ ڪٿان آيو؟ هيڏي ڏس، هيڏي ڏس ارڙ بلا، هيڏي هن پاسي، هن پاسي، هيڏي ڏس، هيڏي، هيڏي هن پاسي ارڙ بلا. ڪر جگر کي ٿڌو انار جو رس آ، 10 رپيا گلاس آ، 10 رپيا گلاس آ.